السلام عليكم ورحمة الله. مرحبا بكم sur la chaîne Hatutech. Donc اليوم إن شاء الله عندنا فيديو جديد sur un logiciel de streaming film ou bien un logiciel لمشاهدة الأفلام والمسلسلات الأجنبية. هذا الفيلم هذا logiciel c'est Popcorn Time. Donc هذا Popcorn Time كاين la version PC la version téléphone Android ou bien iOS. اليوم إن شاء الله غادي نشوفوا la version sur PC sur Windows. Donc la dernière version normalement elle est très efficace في le streaming ou bien في مشاهدة الأفلام. كما كنشوفوا في ليكون تاعها دونك سي ليكون دو Popcorn. ابري دوبل كليك تبان الانترفاس تاعو شابه. دونك فيها لي فيش تاع لي فيلم افيك لي نون و لاني دو برودكسيون سنة الإخراج. فيه دونك ان منيو هنا. المنيو هذا فيه لي تيب دونك فيه فيلم سيري انيماسيون عندي دونك هنا لو فيلتراج. تقدر دير الفيلتراج par le genre par le النوع la catégorie ou bien trier par la tendance popularité la dernière ajout آخر إضافة بالعام l'année ou bien le titre ou bien le note. هذا كي كونسيرن لو منيو. هذا عندنا نوتر منيو منا سي المنيو دو كاين فيه لا ريشيرش. تقدر دير ريشيرش ديريكتومون sur un film sur le titre d'un film اللي تحوس عليه. هنا سي un bouton aléatoire هنا pour mélanger tout. هنا un autre bouton c'est le bouton de هذا c'est la liste de visionnage donc les films اللي شايفهم. دونك عندك هنا sur l'affiche تلقى هذا العين لوي هذا سي هنا كي تكليك عليها تولي ماركي كوم لو. دونك تكون كي تشوف الفيلم تكليك عليه ما يجيش يولي يبان لك هنايا في الانترفاس ما يجينيش ويتزاد في لا ليست هذه. دونك هنا لا ليست دي فافوري كيف ان فيلم يعجبك تبغي من بعد تشوفه دونك يفو جوست كليكي سور لو كور هذا دير سور لافيش وتتزاد اوتوماتيكمون هنا. دونك سي اون نوت ليست. هنا عندنا كوليكسيون دي تورنت بعد نهضروا عليها. عندنا فيديو اخر نهضروا فيه على التورنت. l'information et le réglage. Donc قبل ما نروح للريغلاج غادي نشوفوا لي سيري. دونك كاين جينيرالمون كاع لي سيري معروفين. الحاجه مليحه دونك لي كاركتيستيك ملاح دو سو لوجيسيال هي انه سي ان لوجيسيال يعطيك لي ديرني فيلم افيك اون ريزوليسيون مليحه دونك 720 ou 1080. en plus عندكم لا تراديكسيون اوتوماتيك. دونك نوريكم كيفاش تكريو ان كونت سيت دو تراديكسيون ديروا فيه ان كونت ودوك نشوفوا كيفاه نليوه. اي en plus فيه قلنا لو سوتراج en arabe il est rapide donc ما يبلوكيش. فيه l'option torrent donc vous pouvez télécharger les films تاعكم بالoption torrent. بعد نشوفوا هذه لا فيديو ان شاء الله الجايه نشوفوا كيف نديروا بان تيليشارجوا ان فيديو بالبوبكورن avec une résolution qui est très élevée. donc ماهيش حاجه بروفيسيونيل. دونك نديروا une petite démonstration par exemple نروحوا لهذا الفيلم. دونك ممكن عندكم الفوت تاعو هنا. donc c'est le vote par exemple نشوفوا الفيلم عندك لافيش l'année, la durée, le type. هنا تبغي تزيدو كوم فافوري كما قلنا تماركي كوم لو. هنا تبدل لا ريزوليسيون. تبغي تشوف لا بوند انونس تاعو تشوفها. دونك سي لا بوند انونس. pour تشوفوا الفيلم كاين عندك plusieurs lecteurs le lecteur intégré le VLC ou bien le un player. كي تبغي تشوف الفيلم تكليكي جست هنا.
Alors le temps de télécharger le fichier. Voilà, ça commence. Donc comme tu vois, le sous-titrage en arabe, puisqu'on a déjà numérique le sous-titrage en arabe. Voilà. تقدروا تكبروا وتقدروا تصغروا في السوتيتراج. دونك هذه هي دونك سي فريمون مليح اللوجيسيال هذا. فوالا الوغ نروحو لي سيري كيف تقدروا ديروا شاشو دي سيري تقدروا ديروا de la mise à jour. Donc on a 2019 par exemple, 2013, l'année. Voilà. Juste clique, donc là on a les épisodes. Visualiser maintenant. Donc هنا تقدر تختار عندك حتى من 480 حتى لو 1080. هذا ما كانش دونك دونك لو تيليشارجمون على حسب لا كونيكسيون تكون كونيكسيون ثقيلة دونك طول شوية مي لوغ كي ديماري سي بون عنده الديكالاج هذا يعطيك ان ديكالاج باش ما تطيحش في لو مونك تاع دو كونيكسيون دايما مسبق لو تيليشارجمون. فوالا كيما قلت لكم توجور مسبق لا فوالا تشوفوا هنايا دونك مسبقها دايما باه ما يحبسلكش باه ما يكوبيش. فوالا لو سوتيتراج كاين توجور هنا لو سوتيتراج راك نوريكم كيفاه تريغلو لو سوتيتراج او بيان خلوا لا فيديو الجايه ان شاء الله. Et on va voir comment ajouter le sous-titrage sur les vidéos avec Popcorn. Donc هذه يا جماعة ما تنساوناش بلي جيم sur la page Facebook وابونيو معنا sur notre chaîne de YouTube باه نزيدو نجتهدو شوية ونزيدو نجيب لكم دي فيديو واحد اخرين على سور دي لوجيسيال كيما هكا ان شاء الله. الخطرة الجاية نزيدو le sous-titrage ou le téléchargement des films et des séries en utilisant les fichiers torrent. Voilà, donc c'est tout pour aujourd'hui. À la prochaine, Inch'Allah.